دلت را خانه ایمن کن، مصفا کردنش با من. و من دردی دل افشا کن، مدوا کردنش با من. و من دردی دل افشا کن، مدوا کردنش با من. اگر گم کرده ای جانا، کلید خانه ای ما را. اگر گم کرده ای جانا، کلید خانه ای ما را. بیا یک لحظه با ما باش، که پیدا کردنش با من. بیا یک لحظه با ما باش، که پیدا کردنش با من. بیفشان قطره اشکی، که من هستم خریدارش. بیفشان قطره اشکی، که من هستم خریدارش. بیاور ذره اخلاص، که دریا کردنش با من. بیاور ذره اخلاص، که دریا کردنش با من. اگر عمر گناه کردی، نشو نومید از رحمت. اگر عمر گناه کردی، نشو نومید از رحمت. تو توبه نامه را بنویس، که امضا کردنش با من. تو توبه نامه را بنویس، که امضا کردنش با من. دلت را خانه ایمن کن، مصفا کردنش با من. به من دردی دل افشا کن، مدوا کردنش با من. اللهم صل على محمد وعلى آله وأصحاب محمد. السلام علیکم و رحمت. السلام علیکم و رحمت الله و برکاته. دوستان عزیز، خدا نگهبان هر یک قدم شما باشه. اولش پروردگار و شما هستید که چقدر مردم نیازمند کمک میکنید، دستگیری میکنید همه طرفا، یعنی که ساحه خیر ده. خداوند از شما راضی باشه. انشاءالله ما از شما راضی هستیم. امروز در مهمانی ما قرار داره قاری محمد جان از شهر نوسیبیسک که برادر جان ما را ما طول 2-3 سال الحمدلله همدیگر را میشناسیم، یعنی کمک همدیگر میکنیم، دستگیری همدیگر میکنیم. انشاءالله امروز قرار داره در مترو پراسپekt میر در مسکو. انشاءالله خوش آمدید قاری جان. خوب دوستان مهربان، قاری محمد جان اگر قدمی که نمیشناسه، ابونچی که من نو درمدگیم به قدمی میشناسه، برادر قندی ما شاگردی داملا حکمت الله، خدا رحمت و مغفرتش کنه، شاگردی هم داملا هسته. الحمدلله در این چند ویدیوهای من هستن پارساله. امروز هم خیلی مهمان ما شد انشاءالله. برادر مهربان در شهر نوسیبیسک مثل ما هم حجامه داره، یعنی که خیلی با دواخانه و جینخانه و دارو پورا همه چیز خلاصه داره. امروز خیلی خواستیم خیلی مهمانی شد، خواستیم یک ویدیو همراهش داشته باشیم و یک دستگیری از جانب کانال ما اگر کمی هم باشه به برادر ما، به کانال برادر که محمد نوسیبیرس است، قاری محمد نوسیبیرس نه سیبیر، قاری محمد سیبیر، یعنی که کانالش هم جمع میمونم میبینید انشاءالله با ویدیوش سیلکش در کامنتاریا و در تای ویدیو میمونم. از هر یک آدمی شما خواهش میکنم در کانال برادر آبونه شوه. برادر ما الحمدلله خیلی چیزای فایده‌ناک از کانال در میوه، از عاید جینخانه، از حجامه، از داروها که یعنی که حجامه در شهر نوسیبیرس اگر کدمی که باشه دوستان مهربان، هم جای حجامه زنانه داره هم مردانه داره. چی دارویی که دمو هسته، شامپو، دارو، چورنیتامین، خلاصه مساژنی که قرآن ها چیزی که باشه انشاءالله همین برادر در می کارخونه شون چی میگن
یافت کرده میشه انشالله. سخن با حضرت میتیم انشالله، بعد با کمی صحبت میکنیم. اوریجینال یک صحبت کنیم. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران و خواهران نهایت عزیز و گرامی، البته شاید که تعجب آور باشه که مقصد ما در کانال یکه با جان انشالله که این یکمین ویدیو ما نیست. الحمدلله که در ویدیو گذشته انشالله که با همراه یکه با جان ویدیو داریم الحمدلله. چون یکه گفته گذار کردن انشالله که ما در خدمتیم در شهر نوسیبیرسک. اولا در حق ما دعا کنیم برادرها و خواهرای عزیز که خداوند ایمانداری ما را زیاد کند و پروردگار توفیق بندگی را برای ما زیادتر کنه انشالله. ما در خدمتیم برای خواهرها و مادرها هم هستید در شهر نوسیبیرسک هجامه، برای پدرها و برادرها هم هستید. و برادرها عزیز یک سخن مهم که در سال نو شما فکر نکنید که مثال ما در سال نو چی به کار میکنیم درست با خاطر سال نو مقصد گپ نه به خاطر سال نو، به خاطر اون که در سال نو همین برادرای ما و خواهرای ما در بعض جاها کار میکنن، ما 3 روز 4 روز اودیخ دارن و خدای دارن. ما ایمینا تصمیم گرفتیم که برای همه روزا کنیم که همون برادرها در روزای و خدایشو اومده بتونن. یعنی قرآن توفیق کرده میشه. کسی به کارخانه ما میاد انشالله به حجامه ای 28 29 ما شاید که باری ما برسه در نوسیبیرسک، یا 28 یا 29 با در کانال خود ما انشالله ویدیو میکنم میمونم. کسی که قرآن مقصد حجامه میاد انشالله با کارخانه ما یک قرآن براش هدیه کرده میشه. برای خواهرها و مادرها حجامه کسی که بیاد انشالله که یک شامپون مقصد برای دایری مقصد نریختن موی سر، روغن سر گرفتن و کذا خلاصه که براشون هدیه کرده میشه انشالله. خیلی که در ویدیوهای خودمون هم شاید یگان کسی تماشا کرده باشه و انشالله که قدر قدرت توانایی در خدمت قرار داریم، میتونین مراجعت کنه. از همین اودیتور یکه با جان از همتون احترامونه خواهش میکنم که خدا راستی بعدین برده سعی پتیشگوش بیست شوخی میکنیم. انشالله که شما 97,000 برادر دارم، ما میخوام که چند نفرت انشالله که در ما ابونه شین. این برای ما خیلی انشالله که پیشروی میشه. خداوند هر یک کدوم شما در کجایی که باشید، اولا تمام مسلمان، بعدا هر یک ملت تاجیک، هر یک فرد مرد و زن تاجیک در کجای تمام عالم در کجایی که قرار دارن، خداوند در موتون خور نزنه، خانه آباد سربلند باشین. هر یک برای هر یک ملت تاجیک، هر یک فرد تاجیک از درگاه خدای خیش خانه آبادی و سربلندی خواهانم. سلامت باشید دوستان خدا. یعنی که آباد کردن کانال با چی طریق نباشه خیلی خین است، خیلی مشکل است. برادران مهربان، خواهران اکا و دادایی که در ما ابونچی یعنی به لحاظ کوچگی پادپیساtsiya کرده، از همتون میندارم که چقدر دستگیری میکنی. هر یک ویدیویی که ما میمونیم میگیم لایک بجا، کامنتاری خوب بنویسه، پادیلیتsa کنه، یعنی که ما از شما دستگیری میخوایم. همین اودیتوری ما کانال ما اولش خداوند به هم برادرها آوردن. اگر همه ما را تماشا نکنن کی تماشا میکنن؟ ما هم از جانب خودمون حرکت میکنیم که توش تو در اینجا گام میزنیم. زندگی ما 3 روز اکرام گفتیم خودمون خیلی شتگی و آدابانه زندگی خیلی پستی بلندی داره، اما وقتی در اینجا میشینیم ریش رو و ساز میکنیم، مقصد سر فرما را با آداب گام میزنیم که دیگر 1000 نمود آدم تماشا میکنن. بعضی پراسموتری ما 100 میگذره، 100,000 بعضی 20 تا 30 40 تا 15 تا 12 تا 10 تا. معنی ای که یوتیوب یک جایی است که همه دنیا را تماشا میکنن. پلوس ای اگر زبان تام نفهمه خیابون میگذرمش. ابو شخصی هستن که الحمدلله برادران قدردان که یعنی اهل دین و کارگرای مقامات، کارگرای مقصد دولتی، معلم دکترا، یعنی که گوش میکنن که چی میگن، یعنی که چگونه سخن میکنیم. ما هم حرکت میکنیم که همه در حیات خطا داره، حرکت میکنیم که بی خطا گپ بزنیم. متاسفانه که ما از با طرز یعنی چی میگن آدابانه گپ زدن تو با آداب یک گپ زدن هم نتونیم گراماتیکی خوب، اما حرکت میکنیم که یک لهجه یک گپ زنیم که مردم فهمونده بتونیم چه که در خدمت در زندگی ما. کانال ما که تعریف نشه الحمدلله حرکت میکنم یگان سوی فایده‌ناک بمونم خود در جامعه خود، اصلا برای ملت، برای مسلمانان. اکو خود یک دکتر سوید میتیم، یک مقصد معلم شه، یگان راه یگان گم شدگی حرکت میکنیم. یعنی دوستان عزیز گپ بسیار نکنیم، حرکت میکنم. از هر یک از شما خواهش میکنم که
дар ҳамин шабакаи ака ки дар комментария силкаша мемонам кабутак мебура ва дар описани видео мемонам дорои обунаше қори алҳамдулилла ки аз беҳтарин қориҳо ака гарчанди худаш нагуфт. мақсад дар ҳамон ҷо мақсад ҷин дуо мехона, беҳтарин қироатҳои хуб мекунад, шогирди ҳазрати домулло ҳастай, мавлудои хуб мехона. дар ҳамн каналаш дарк меояд. дар мунам иншоалло агар ки ягон порчаеша ба хаб кунам дар ахири ҳамин видео мезанамш, яъне ки садои хубам дора иншоалло. бародаре ки ай мо хоҳиш мекунанд ки моро дастгирӣ кунед блогеро, ман аввал нигоҳ менам аудиторияш ки чӣ целаш чи ай, оянда чи ай, яъне ки бинам хуб аст ҳаракат мекунем, қатиш ҳамроҳ шинем, як обуначи як 10 касе аз моро ба я бурам, мо алҳамдулилла мегем. аку ояндаи вай парвардигор худш медоне, яъне ки мо фақат се ки мегам, мо ҳамаям мегем. аку оянда ӯ 20,000 100,000 подписчик как бад ягон роҳи бад рафт нек рафт, я худо фақат дуо мекунем, худо дуо мекунем ки аввал парвардигор худ монад ҳидоят кунад, ки ки медона имрӯз мақсад дар кадом роҳем, фақат дар кадом роҳем. ба ҳамон хотир одама ба чи судид кардан дар кор нест, фақат дуо кунем ки то ҳама вақт дуо мекунем ки то дами марга мусалмон ҳидоят кунад, вақти мурданам ба калимаи ашҳаду ан ла илаҳаиллаллоҳ ашҳаду анна муҳаммад расулуллоҳ, барои ки шайтон то дами охира дар ҳамин айдамат ҳамин мақсад чи тикаткара мерава. ба ҳамон хотир баъзе одамо бародаро ҳамдигаре пас мезанем ки оҳ ту тари бояд як каса дидем дар раҳи бадай бо астағфируллоҳ гӯем, худоё алҳамдулиллоҳ ки мана дар ҳамон роҳ набурдӣ. ё ки як гуноҳ як бародар ошкор мешава, мо алҳамдулиллоҳ мегӯем ки худоё моро ошкор накун. яъне ки баъзе пастӣ баландиҳо дар ҳаёт ҳаст. ба ҳамон хотир гапа бисёр намекунем дӯстони меҳрубон. масъалаи ҳиҷома, массаж, дуохонӣ, ҷинхонӣ дар назар дорам, касое ки тарсидагиам хеле чи дору порое ки дар шаҳри Новосибир занона мардона ва плюс ин яъне ки соли нав ки вихадной мешаванд, бо наге ки ба хотири соли нав ки вихадной мешавад, бачаҳо бисёр бекор мешаванд, бародар даъват мекунад ки бекоранд биёянд ҳам ҳиҷома кунанд, ҳам як ҳаракатша иншоалло бо қуръон туҳфа мекунанд. хуб ҳамчунин дар мора мешава, хай ба барномаҳои дигар мегем иншоалло ҳаракат мекунем ки бародара ба сари буланд ҷавоб битем, хушомадӣ бигем. хушомаданд, худованд ҳифзтон кунад. аз ҳаматон миннатдорам, фақат аз шумо як ҳафт дуо талаб дорем ки парвардигор моро барои рост ҳидоят кунад ва шуморо ҳам ҳамчунин дӯстони меҳрубон дар ҳаққи ҳар якадами шумо дуогоҳам. акаҳо, апаҳо, додаро, хоҳарони азиз, бародарони меҳрубон, биёед ҳамавақт мусалмон бошем ва як муш шавем, чӣ мегӯянд миллат аст, даст боло кунем дар ҳамаи ҷо. хоҷон дигар ягон сухан дошта бошед ки наша худоҳофизӣ кунем. дар охири мақсад видео, охири оғози видео, бародарои азиз, кадоме дар куҷое ки бошен набошен фарқ надорад, шумо моро дуруст бифаҳмед, яъне мазмуни сухани маънои сухани моро бифаҳмед. ҳамин миллати мардуми чечня 2 миллион ҳастанд ё нестанд. бинед чӣ қадар дружниянд, чӣ қадар мо мақсад сарҷамъ ҳастанд. хулосаи калом ки шумо туғри бифаҳмед моро, дар ҳаққи якдигартон дуо кунед, дар ҳаққи ватан, хос дар ҳаққи Тоҷикистон дуо кунем. бародарои азиз, шумо моро туғри бифаҳмед. мо ягон ҳадаф надорем, мо ягон мақсад надорем, мо ягон ғараз надорем. маънаи гап мо ки дар ҳаққи ватан дуо кунем. агар 100 сол бигарди дар Яман, охир биёи пеши ман. агар мо имрӯз худмона ай ватан дур бихонем, ҳай мо ай ватан дурем, мо имрӯз 4 сумам ёфтем, агар мо худмонам нарем, ҷасадҳои беҷони мо бозгашт ба ҳам ватан мекунанд. ҷасадҳои беҷони мо ва шуморо бародарои азиз ай худам сар карда, ҳамон хоки ватан мо ва шуморо қабул мекунад. ба ҳамин хотир суҳбата ба поён мерасонем. худованд аз ҳамагии шумо розӣ бошад, ҳало файзу баракатон бита. хуб, бозам дастгирии моро фаромӯш накунед. салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. бани одам аъзои якдигаранд, ки офариниш як гавҳаранд. чу узве ба дард орад рӯзгор, дигар узвҳоро намонад қарор. дӯстон хеле шоир гуфт ва ин ҳазрат гуфт. дӯстони меҳрубон, дигаҳ кунед ки чӣ қадар мурдоҳоро мо рӯй кардем. медавем яхе 50 солаш ҳам рӯй кардем, 80 солаш ҳам рӯй кардем, гӯдакш ҳам рӯй кардем мурдара. аммо як бо неправилно нафаҳме. вақте ки мо мурдора рӯй мекунем, мегӯянд ки даҳанҷа гӯшон кунед. мо дар як сол, дар як моҳ хай бигирем, ахир қариб як 20 ё 15 та рӯй кардем ҳамроҳи акаи ҳоҷи Қосим.
میگن اونجا دنبال همونجا گوش کنی. من میفهمم که زمین خدا یک تا در جای گوش کنی همون یک تا زمین گرانت مسلمان بمری. اما اوج پدر مادر بچه جون التماس فرزندی ما را روی که بینیمش دل یعنی خراب دل خراب گیره. یکی با جناب اولی مکتبت من درست فهمی وقتی که نقل میکنه در یک برنامه تماشا کردم میگه وقتی اکام گذشته شد همون سال پیش بردش نتونستی این مقصد تو حاضر میگه در دل مادر مونده بود که برادر من ناورد فرزند من ناورد با اون خاطر الحمدلله اینجا هم زمین خدای تاجیکستان زمین مقصد زمین خدای. اما ببینه که مردم هم به همونجا مقصد مثال میگه خدا اگر نصیب من جون در وطنم باشه گرفتنش و کلمه اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله. اما جون منم که گرفتن پدر مادر امید دارن که باید منم بابا جون روی کنه به اونجا مردش تو ببینم اگه هم گورش میکنه میبینه به تشویش. چی گفتنیم همه تا با خاطر اولاد دوست میدارم. ملت سربلندم، ملت باناموسم، ملت باننگم. به خدا خارجان از تحت ایلی میگم چقدر بچه‌های باناموس دارم. الله شاهد من در درون این مردم خودم ای 2009 کار کردم استاد میگم خودم دخترم من فعل شهرم برادر از من دخترم ریش فشم داشته باشم من دخترم چقدر خلق باناموس داریم. در بین پست بلندی میشه بچه‌ای که مقصد شاید نمیدونم اکادمی حساب میشه با نکی دلسوز هستیم بیای همه وقت یا ماشین به خدا قسمه دینجا کیرو هیچی نمینه همه تا با خاطر اولاد دوست میدارم. رحمت خدا برای گوش کردن تو یگان کامدی پس بلند تا باشین بخشش. السلام علیکم و رحمت الله. ولا تكونوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة